Salam alaikum. La deuxième partie de la leçon de géométrie dans l'espace. La partie à dire, je vous le produit scalaire dans l'espace vectoriel. Produit scalaire. Mais le produit scalaire, ça veut dire produit de deux vecteurs, U fois V. Donc si U coordonnées x, y, z et v, x', y', z', alors produit scalaire de U V, produit scalaire UV, est égal x fois x' plus y fois y' plus z fois z'. Donc produit scalaire, c'est dire l'abscisse fois l'abscisse, l'ordonnée fois l'ordonnée, côte fois côte. يعني وبيناتهم plus x fois x', y fois y', z fois z'. ولا حتى شي هكا تحطهم دير بيناتهم plus. صافي x fois x' plus y fois y' plus z fois z'. حاجة مفهومة هادي. Donc تنقولوا بأن si U et V sont deux vecteurs non nuls, alors U perpendiculaire à V إمتى تكون vecteur U perpendiculaire à V متعامدين إمتى من يكون هاد produit scalaire est égal à 0. يعني هاد الريزولتا هادي تخرج لنا est égal à 0. إلا خرجت 0 donc U et V sont perpendiculaires. On passe aux deuxième chose, il y a l'équation cartésienne d'un plan. L'équation cartésienne d'un plan déterminée par un point et un vecteur normal. Donc d'abord, il faut que nous cherchions l'équation cartésienne d'un plan. L'équation cartésienne, ça s'écrit comme ça, AX plus BY plus CZ plus D est égal à 0. Il y a l'équation cartésienne d'un plan dans l'espace. Donc c'était AX plus BY plus CZ plus D. Alors, كيفاش نحدو هاد l'équation cartésienne بان point et un vecteur normal. يعني نحدوها عطاونا un point qui appartient le plan هكا un point مثلا A. عطاونا un point وعطاونا un vecteur normal. شنو هو un vecteur normal? Un vecteur normal هو un vecteur perpendiculaire au plan تيكون عامو ديال le plan. إلا اعتبرنا هذا هو le plan هذا اللي envers. Donc le vecteur normal, c'est un vecteur perpendiculaire au plan. Donc je vais l'équation cartésienne avec un point et un vecteur normal, c'est-à-dire un vecteur perpendiculaire au plan. L'équation cartésienne AX plus BY plus CZ plus D. تعرفوا أن هاد الكوفيسيون A, B, C هما les coordonnées ديال vecteur normal. Le vecteur normal N, les coordonnées ديالو راهما هاد A و B و C و D à déterminer. Donc باش نحدو l'équation cartésienne خصنا نحدو A و B و C و D و X و Y و Z تيبقاو variable تيبقاو مجهولين. دونك غادي نفهمو هادشي هذا اللي قلت دابا غنفهموه في هاد ليكزارسيس هذا. دونك شنو شفنا هنايا؟ شفنا شنو هو برودوي سكالير وقلنا بان هادوك لي دو فيكتور سون بيربونديكولير لا كان برودوي سكالير ديالهم ايت ايغال ا 0. وشفنا بان ليكواسيون كارتيزيان دان بلان سا سيكري ا اكس بلس بي اي بلس سي زد بلس دي ايت ايغال ا 0. وخاصنا باش نحدو ليكواسيون كارتيزيان خاصنا ان بوين كيلكون ان بوين يقدر يكون سميتو ا ولا سميتو بي ولا كيما بغا يكون سميتو. Un vecteur normal. Un vecteur normal, c'est un vecteur qui est perpendiculaire au plan. Voilà, c'est clair. Donc on passe au exercice. L'exercice, si vous voulez, on a deux points A et B. Les coordonnées disent A moins 1, 0, 2. Ou disent B ou 0, 1, 1. Et C, un autre point de coordonnées moins 2, 0, 1. Trois points de l'espace. Calculer le produit scalaire. Le produit scalaire. Dire AB fois ABAC. Et que peut-on déduire? شنو غنقدروا نستنتجوا من هذه النتيجة هذه؟ دونك أول حاجة نكالكوليو برودوي سكالير ديال ABAC. دونك ABAC دونك AB ماشي ABAC est égal شنو تتساوي؟ هي أول حاجة خصنا نحدو لي كوردوني ديال الفيكتور A B بعدا.
vecteur AB هو XB moins XA, YB moins YA, Z de P moins Z de A. ياك هادو هما لي كوردوني ديال الفيكتور AB فوا لي كوردوني ديال الفيكتور AC. اشنو غنبداو؟ ديما تنبداو بالثاني XC moins XA, YC moins YA, Z de C moins ZA. مزيان. دونك هادشي تيساوي XB moins XA, XB moins XA, 0 moins 1 هي 1, YB 1 ناقص 0 هي 0, Z de B 1 ناقص 2 هي moins 1 fois XC moins XA, XC moins 2 moins 1 هي moins 2 moins 1 لأن كاينة بيناتهم moins هي moins 1. YC moins YA 0 moins 0 c'est 0. ZC moins ZA هي 1 ناقص 2 هي ناقص 1. دونك دابا غنديرو برودوي سكالار بيناتهم يعني 1 غنضربوه في ناقص 1 هذا في هذا بلوس هادي بلوس 0 في 0 بلوس moins 1 fois moins 1 moins 1 fois moins 1. شنو غتعطينا هاد الريزولتا هادي؟ غتعطينا 0. هاي نكتبها هنا غتعطينا 0 صافي. 1 fois moins 1 c'est moins 1 و moins 1 fois moins 1 c'est 1. 1 moins 1 هي 0. دونك عطاتنا برودوي سكالير عطانا 0. دونك قالك que peut-on déduire? Donc on déduit que le vecteur AB est perpendiculaire à C. Le vecteur AB est perpendiculaire à C. Donc ça veut dire que AB, la droite AB est perpendiculaire à C. C'est-à-dire que le triangle ABC شبيكون يكون rectangle. فين؟ en A. لأن A B AC متعامدين غادي يكون تريونغل ريكتونغل. سي كلير هاد الحاجة. دونك شفتو هذا هو البرودوي سكالير كيفاش حسبناه الفيكتور A B حسبنا الفيكتور AC ودرنا البرودوي ديال لابسيس فوا لابسيس بلوس لوردوني فوا لوردوني بلوس الكود فوا كود وخرجنا جمعناهم عطاتنا 0. من عطاتنا 0 شنو تتقول لك كانت 0 تتقول بأنه أن لي droites AB AC sont perpendiculaires. ولا كانوا perpendiculaires ça veut dire que هاد triangle qui construit les 3 points A B C est rectangle en A يعني قائم الزاوية. Donc on passe à la deuxième question. Détermine l'équation cartésienne du plan passant par A et de vecteur normal n-1 de 1. ردوا معايا البال مزيان هنا. Détermine l'équation cartésienne. بغاو l'équation cartésienne du plan passant par A qui دوز من A وعنده vecteur normal n-1 de 1. قلنا ان الفيكتور نورمال هو الفيكتور اللي تيكون بيربونديكولير او بلان. دابا بغاو نحدو ليهم ليكواسيون كارتيزيان. دونك هاد لا ميثود اللي غنكتب هي اللي تديرو دائما صافي. نديروها بهاد الطريقه دائما نديروها بهاد الطريقه. شنو غنبدلو غير الارقام. دونك غادي نقولو ليهم سوا ام اكس y z appartient l'espace E. Ça fait l'espace E. On a déjà donc c'est P, E, M appartient à P. يعني شكون هو P؟ هو le plan. اللي كنحدو ليه l'équation cartésienne ديال détermine l'équation cartésienne du plan نسميوه P. on va نسميه P. PM appartient à P. تجي هنا وتكتب équivalent. عندنا AM vecteur AM هذا vecteur AM fois n est égal à 0. علاش n fois n est égal à 0 باسكو قلنا ملي تكون واحد سوا واحد لو بوين m appartient او سوا واحد لو بوين m appartient لو بلان. اذا كيفاش غادي يكون هاد الفيكتور am مع n غيكونوا بيربونديكولير لان n بيربونديكولير au plan. ملي كانت n بيربونديكولير au plan راهي بيربونديكولير sur tout vecteur appartient le plan.
دونك غتكتب ام ابارتيان بي ايكيفالون ا ام اللي عطاك هنا لو بوين سميتو ا، قول ا ام. كان سميتو بي قول بي ام. ا ام برودوي سكالير مع ان، شكون هو ان؟ سي لو فيكتور نورمال ايتيكال زيرو. هادشي ايكيفالون شكون هما لي كوردوني ديال ام؟ هما اكس و يكغيك و زد. دونك اكس موان اكس ا، اكس موان اكس ا شحال اكس ا؟ اكس ا عطاوها لينا هي موان زد، دونك مع هاد موان غتولي بلوس ان. عاوتاني يكغيك موان يكغيك ا شحال يكغيك ا؟ زيرو، دونك بلا ما نديرو زيرو صافي، بلا ما نديرو موان زيرو. عاوتاني زد موان زد ا شحال زد ا؟ جوج، دونك موان دو. هادي اللي حددنا دابا، حددنا لي كوردوني ديال فيكتور ا ان فوا ان. شناهي ان؟ ها هي ان هي موان زان دو ان، غنحطو موان زان دو ان ونديرو ايتيكال. يلا شنو غنديرو دابا؟ غنضربو لابسيس في لابسيس، كوردوني في كوردوني والكود في كود صافي. شنو غتعطينا؟ غتعطينا موان زان فوا اكس بلس ان. شنو تنديرو ملي تنضربو هذا في هذا؟ شنو تنديرو بلس دو فوا يكغيك بلس ان فوا زد موان دو. واش كلشي شحال تيساوي زيرو، لان قلنا ان ا ام برودوي سكالير ديال ا ام مع ان تيساوي زيرو، يعني هادي في هادي تيساوي زيرو. ايكيفالون ان هادي في هادي زائد هادي في هادي زائد هادي في هادي تيساوي زيرو. اون ديفلوب هادشي. موان ان فوا اكس غتعطينا موان اكس، موان ان فوا ان سي موان ان، بلس دو زيكغيك بلس زد موان دو ايتيكال زيرو. دونك l'équation cartésienne هي moins x plus 2y plus z moins 1 moins 2 c'est moins 3 est égal à 0. donc هذه هي l'équation cartésienne ديال لو بلون. احنا لقيناها. لاحظوا معايا، شوفوا هنايا هاد الكوفيسيون اللي فوا اكس شكون هو؟ موان 1 هو اللي عند ان، شتيه اللي عند ان ها هو موان 1. والكوفيسيون اللي عند y هو 2 هو هذا، والكوفيسيون اللي عند زد واحد هو هذا. دونك هاد موان زان دو ان سي لي كوردوني ولا تريبلي ديال فيكتور نورمال ان. دونك حنا لقيناها. شكون هي ا؟ هي موان زان بحال هكا في الاول كنت قلتها لكم، ا اكس بلس بي ايكغيك بلس سي زد بلس تي. حنا لقينا ا هي موان زان، ولقينا بي هي دو، وزد لقيناها هي واحد، ودي لقيناها هي موان 3. دونك لا ما فهمتوش شي حاجه قولوا لي راه ما فهمناش، نعاودو نديرو ان اوتر اكزرسيس في هادي. ميرسي.